اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل گلاب ٹی وی۔ تے میں امید کرینا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تے سب توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی ہک غمناک ویڈیو ہے۔ تاں میں ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے، ٹائم تھیندا پئے 10:30 دا، تاں میں ہݨ بالکل میں تیار تھی چکا، میں کہ دوستاں نال ویڈیو شیئر کروں۔ اڄ دا جیڑھا ٹاپک ہے، ٹاپک اے ہوسی، کیونکہ ویڈیو اڄ دی غمناک ویڈیو ہے، کیونکہ سیریس ویڈیو ہوسی، اتنا کوئی او کائنی، خوشنما والی ویڈیو کائنی۔ تاں جیڑھے میݙے دوست میݙی ویڈیو ݙیہدے پئن، میݙی ویڈیو کوں سکپ نہ کریسن، آخر تک میݙی ویڈیو ݙیکھسن۔ تاں میݙی جیڑھی اے آواز ہے، آواز جیڑھی میں پہنچاوݨا چاہنداں، ساݙے جیڑھے پاکستان دے حکمران ہن، انہاں تک میں اپݨی آواز پہنچاوݨا چاہنداں۔ تے میݙی پلیز اے آواز پہنچا ݙیسو، مہربانی تہاݙی۔ تاں ہݨ میں اوں ٹاپک تے آساں۔ سب توں پہلے مسئلہ اے ہے، ساݙے پاکستان دے اندر جیڑھا ایں ٹائم ٹائم گزردا پئے، ٻہوں ہی مشکل ٹائم پیا گزردے، ٻہوں ہک مشکل ٹائم پیا گزردے۔ تاں اساں لوگ افری تفری اچ ہیں، صرف اساں آہدے ہیں ساݙا فائدہ تھیوے۔ جیڑھے ساݙے پاکستان دے حکمران ہن، انہاں کوں اے نظر نہیں آندا، جیڑھے ساݙے پاکستان دی عوام ہے، غریب عوام، انہاں نال اساں سپورٹ کروں۔ اتنا پاݨی ہے، ٻہوں سیلاب ہے، اللہ پاک دی طرفوں ہک اے بحران ہے، اے ہک انسان تے۔ تاں میں اے آکھساں، مہربانی کریسو، جتنا وی ساݙے حکمران ہن، ساݙے لیڈر ہن، کوئی وی پارٹی دے لیڈر ہن ساݙے، تاں میں انہاں کوں اے ریکویسٹ کریساں، برائے مہربانی اے آپت اچ افراتفری چھوڑ تے عوام دا ساتھ ݙیو، کیونکہ عوام تہاݙے نال سوہݨی ہے، تساں عوام نال سوہݨے وے۔ دوستو، میݙی ڳالھ غلط ہووے تاں تہاݙا ہتھ میݙا گریوان۔ اے سمجھ، اے نہ آکھے عدنان بھائی توں غلط بیانی یا کوئی، جو ڳالھ ہے کمنٹ باکس وچ تساں ݙس ݙیسو، رائے ݙس ݙیسو۔ تاں میں جیڑھا اڄ دا جیڑھا اے ماحول ہے، میں ایں ٹاپک تے ڳالھ کرݨا پیاں۔ ساݙے پورے پاکستان دے اندر اتنا بہت زیادہ سیلاب ہے اور عوام اتنا بے گھر ہے، لوکیں دیاں، کہیں دیاں جاناں محفوظ کائنی، کہیں دے گھر محفوظ کائنی۔ اکثر لوگ میں اے ݙٹھن، سوشل میڈیا دا دور ہے اڄ، اکثر لوگ میں ݙٹھن، اکثر لوگ کہیں دے خاندان ختم تھی ڳئے، خاندان دے خاندان پورے ختم تھی ڳئے۔ تاں کیونکہ ساݙے جیڑھے حکمران ہن، انہاں دا بیٹا ہووے، انہاں دا بھائی ہووے، انہاں دا کوئی خاندان دا ہووے، تاں ول میں پچھساں، ایویں سیلاب وچ انہاں دی لاش نہ چلی ونڄے، تاں میں او پچھساں تہاݙے نال کیویں ایں دل تے گزردی پئی ہے، کیونکہ اے جیڑھی گزردی پئی ہے، اے اساں غریب عوام تے پئی گزردی ہے۔ تاں میں ریکویسٹ کریساں، جیڑھے ساݙے حکمران ہن، مہربانی کریسن، عوام دا ساتھ ݙیسن، کیونکہ تساں ایم این اے، ایم پی اے خرید کریندے وے، تاں اے ݙسو میکوں، کروڑاں روپے لڳ ویندن، ارباں روپے لڳ ویندن۔ تاں میں اے ریکویسٹ کریساں، برائے مہربانی، ایہے امداد کہیں غریب واسطے کریسو تاں آخرت تہاݙی بݨ ویسی۔ او جیڑھا کوئی تساں کیتے، تاں اے ہیلپ کہیں غریب نال تساں کریسو، تہاݙی آخرت بݨ ویسی۔ کیونکہ اڳاں آپ حضور پاک کوں وی منہ ݙکھاوݨ دا بندہ قابل رہ ونڄے، اللہ پاک کوں وی منہ ݙکھاوݨ دا قابل بندہ رہ ونڄے۔ تاں میں اے آکھساں، ساݙے جتنا وی لیڈر ہن، مہربانی کریسن، عوام، کیونکہ عوام جب تہاݙے نال ہے تاں تہاݙا وی حق بݨدے عوام دا ساتھ ݙیو۔ عوام جب تہاݙا ساتھ ݙیندی ہے تے تہاݙا وی حق بݨدے عوام دے نال کھڑو، بھرپور تعاون کرو۔ کیونکہ اساں لوگ ووٹ ݙیندے ہیں تساں لوگوں کوں بݨاوݨ واسطے۔ ایویں ڳالھ ہے نا، جب تساں بݨ ویندے وے، ڳالھ ایویں سݨدے، اے کون ہن بیچارے، در تے تہاݙے نہ ٻہہ ٻہہ تے، تہاݙے نہ دیرے تے ٻہہ ٻہہ تے رل ویندے ہن۔ صاحب جی اٹھدے نہیں پئے۔ او میرا مسئلہ نہیں، میں اصل جیڑھی میری ڳالھ ہے، اے مہربانی کرو، کیونکہ اڄ دے وچ پاکستان، پورے پاکستان دے اندر، پورے پاکستان دے اندر تباہی بربادی تھئی پئی ہے پاݨی دے لحاظ نال، کیونکہ اے صرف ساݙے کرتوت ہن اور ساݙے گناہ ہن۔ اللہ پاک ہر مسلمان کوں حفظ و امان وچ رکھے۔ اور کیونکہ بلوچستان ݙیکھ گھنو، خیبر پختونخوا ݙیکھ گھنو، صوبہ سندھ ݙیکھ گھنو، صوبہ پنجاب ݙیکھ گھنو، کتنا ہک انہاں دی تباہی تھئی پئی ہے صوبے نے پورے پاکستان دے اندر۔ تے کیونکہ اے اساں سارے انساناں دے ہک کرتوت ہن، آئی سمجھ؟ تاں کیونکہ میں ریکویسٹ کریساں وزیر اعلیٰ پرویز الہی صاحب اور وزیر اعظم شہباز شریف صاحب، مہربانی کریسو، عوام دا ساتھ ݙیسو نا، بھرپور تعاون کریسو، کیونکہ ایہا عوام تہاݙا ساتھ ݙیندی ہے، ایہا عوام تہاݙا ساتھ ݙیندی ہے، کیونکہ نا تہاݙا وی حق بݨدے تساں عوام دا ساتھ ݙیو، تہاݙا وی حق بݨدے عوام دا ساتھ ݙیو۔ عوام تہاݙا ساتھ ݙیندی ہے نا، عوام تہاݙا ساتھ ݙیندی ہے، تہاݙا حق بݨدے عوام دا ساتھ ݙیو۔ تاں میں گزارش کریساں، جتنا تھی سڳے میݙی ویڈیو شیئر کریسو، میݙی آواز انہاں حکمراناں تک اے پہنچا ݙیسو، مہربانی ہوسی۔ تاں میں ہݨ اجازت گھنساں۔ ساݙی ویڈیو اچھی لڳے تاں پلیز ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو، ساری پوری ویڈیو واچ کریسو، کیونکہ اے ٹاپک ٻہوں قیمتی ٹاپک ہے۔ تاں انشاءاللہ ہݨ گھندے ہیں اجازت، نیکسٹ ویڈیو ساتھ ملسوں۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ نگہبان، اپݨا خیال رکھݨا۔